شهر استقلال یا تبا شهر سابق. قبرستان اوران تاجیکستان در همین جاست. میراثی بازمانده از شوروی که ساکنان میگویند تا هنوز جبرش را میکشند. اینابت اشورا و یکی از آنهاست. میگوید هوای نامساعد در این شهر راه گشتن را دشوار و دردها را بیشتر میکند. Туман, и погода меняется, уже начинается голова болеть. вақте туман пайдо мешавад, аллакай сарамон дард мекунад. ба фикрам ҳамон вақт радиатсия боло мешавад. ман ҳамин хел ҳис мекунам, дигарҳоро намедонам. сарам сахт дард мекунад ва фишорам баланд мешавад. он навбат ба табиб ҳам рафтам ва чунин ташхис нишон дод. Голова болит сильно, давление поднимается некоторый раз. вера калашникова солҳои дароз дар шаҳри истиқлол зистааст. پیشتر آموزگار بود، حالا فراش یک کارخانه دولتی است. تاریخ شهر را قدم به قدم به یاد دارد. از جمله طرز محافظت مردم از اوران خفته را. Раньше поливалки ходили, 3 раза поливали летом. пештар опошҳо мегаштанд ва дар як рӯз 3 маротиба кӯчаҳоро опошӣ мекарданд. ҳама ҷо тару тоза мешуд. ҳоло дар шаҳр мегардӣ боду ҳаво хуб нест. барои ҳамин дар баъзеҳо дарди дил, дарди пой, фишорбаландӣ, гипертонӣ ҳис мегардад. аксарият дар синну соли ҷавон мемиранд. Молодыми умирают все. در حدود آن 50 میلیون تن پرتاب‌های رادیواکتیو را به اصطلاح گور کردند. قبر قربانیان کارخانه‌های تولید اوران نیز در همین شهر است. شرکت روساتوم روسیه ماه اکتبر امسال بر اساس یک طرح بین دولتی پرتاب‌های رادیواکتیوی را در شهر استقلال به ظرف‌های آهن و بتونی جای داده پسمانده‌ها را رویپوش کرده است. به ادعای مسئولان شرکت وضع رادیاسیونی تا حد پایین‌ترین و طبق معیارهای بین‌المللی کاهش داده شد. То, что мы можем честно и ответственно сказать, ما با دقیقیت و مسئولیت تام به مسئولان بلندپایی کشور برادری تاجیکستان گفته می توانیم که کار 100% اجرا شده است. منطقه از نگاه اکولوژی بی ضرر گردانیده شد. چنانکه که امروز در صحبت رئیس ولایت و وزیر قید گردید، همه این کار برای مردم و حفظ سلامتی اهالی ولایت سوخت تطبیق گردید. این خیلی چیز مهم است برای ما. жителей Сагдийской области. حالا اطراف پرتابگاه را محکم کردند و وارد شدن به حدود آن ممنوع است. ولی مردم استقلال میگویند پره بی‌ضرر کردن منطقه از تاثیر اوران به این زودی ها غیر امکان است. Все равно так бывает. Потому что у нас здесь весь уже посеянный. خواه نخواه رادیاتسیا حس کرده می شود چون که وی در تمامی زمین های شهر پهن شده است. وقتی رادیاتسیا بلند می شود دست و پایمان درد می کند. هر وقت مهمانان بیایند هم در حال سردردی و بیحالی را حس می کنند. Другие тоже приходят, все равно будет болеть они. به اطلاع رسمی در شهر استقلال تقریباً 30 مبتلای سرطان ثبت شده پی طبابت هستند. Ну, рак, вот у меня старший сын, вот его дом, он здесь жил. پسر کلانی من در همین جا زندگی میکرد. وی از بیماری سرطان فوتید. سرطانی معده داشت. بعد از 2 سال پیدا شدن این بیماری فوتید. از تأثیر اوران یا از تقدیر فوتید من نمیدانم. لیکن بسیاری آدمان اینجا از سرطان میفوتند. هر کسی بیمار میشود میفهمیم که بیماری سرطان شده است. اولی فعال سالهای 95 و 96 وقتی که من به فعالیت آغاز نمودم در حقیقت هم بیماری های سرطان یا نقصان های مادرزادی کودکان به چشم میرسید. آهسته بعد از آنی که پرتابگاه های اوران کارکرد کرده می شدن و بالوپوش کرده شدن و در سال جوان که از طرف روساتوم فدراسیون روسیه این پرتابگاه ها باز از نو روپوش کرده شدن، البته نشان دهنده های یادرویی خیلی پس فرمودند و این زمان من با اطمینان کامل گفته میتوانم که در شهر استقلال نسبت دیگر شهر و نواحی ولایت سوخت این همچنین نسبت دیگر شهر نواحی جمهوری نسبتا کم میباشد. ساکنان چیز دیگر میگویند ولی همزمان میافزایند که بغیر از این شهر که زادگاه و جای زیستشان میباشد فعلا جای دیگری برای رفتن ندارند. Я уже попробовала, на хлопок поехала 10 дней, там хорошо было у меня.
ман барои санҷиши саломатиам ба пахтачинӣ рафтам. онҷо худамро хуб ҳис кардам. вақте баргаштам боз чунин ҳиссиёти бадҳолӣ пайдо шуд. ҳар вақт равам хуб мешавам. лекин мо ҷои дигар барои рафтан надорем. мо инҷо таваллуд шудаву зиндагӣ дорем. моро дар дигар ҷойҳо кӣ қабул мекунад? фарзон муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри Истиқлол.